آل محمد۔ تھوڑا جیہا آواز کھلائے چا لا۔ اپݨے اپݨے ٹر آئے دی قبولیت، بیماراں دی شفا، اپݨے اپݨے مرحومین دی بلندی و درجات دی خاطر ہو سڳدا ہے تے ہک وݙی صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ یا اللہ، یا اللہ، یا محمد، یا محمد، یا علی، یا علی، یا حسن، یا حسن، یا مولا حسین، تسا حسین، زخمی حسین، مجبور حسین۔ کسے نوں کجھ نہ آکھݨ آلا غریب ہے مسافر سید۔ یا بی بی سیدہ پاک سلام اللہ علیہا۔ اکھاں بند، صلوات بلند۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اللہ تہاݙا بھلا کرے۔ میں گزارش کیتی ہے، میں گزارش کیتی ہے، اکھاں بند، صلوات بلند۔ اللہم صل علی محمد و آل محمد۔ الہی عظیم عبادت قبول فرما۔ الہی حاضرین نوں کسے دا محتاج نہ کر۔ جے بابا بعد ہی کرے، تھوڑا جلدی ہے، آئے بعد ہی لالو نے کریسن۔ تھوڑے ہتھ اچے کرو چا بھائی، اتھے کرو، اتھے کرو۔ اللہ پورے مجمع نوں بیت اللہ دا حاجی بݨا۔ تساں تاں آمین ہی نہیں آکھی۔ الہی پورے پنڈال نوں کربلا شام دا زوار بݨا۔ الہی آمین، انشاءاللہ۔ الہی پورے مجمع دیاں پریشانیاں دور فرما۔ اللہ سوہݨا میں سمیت تمام ذاکرین دے سفر بے خطر فرما۔ یکیاں دعاواں قبول، امام زمانہ علیہ السلام دا ہݨے ہݨے ظہور فرما۔ آمین یا رب العالمین۔ نعرۂ تکبیر۔ اللہ سوہݨے دا نام چاؤ، نعرۂ تکبیر۔ اللہ اکبر، نعرۂ رسالت یا رسول اللہ، نعرۂ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری۔ بہت مہربانی، حیدری بولو، نعرہ حیدری۔ یا علی، یا علی، حسینیت۔ مہربانی بھائی، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، آل محمد دے دشمناں تے لعنت۔ کرو کرو لعنت، ہرملے تے لعنت، شمر تے لعنت، یزید تے ڈبل لعنت، ڈبل لعنت۔ بے شمار جیڑھا نہ کرے اس تے بھی لعنت۔ بے شمار۔ ٹر آئے دی قبولیت دی خاطر مرضی دی صلوات پڑھو، ذکر پاک شروع کرو بھائی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ممنون ہاں، ملک پاکستان دے دو شہباز ٻیٹھن، دوویں میݙے بھرا ہن، انہاں ٹائم ݙتے، ݙوہاں دا ممنون ہاں، مشکور ہاں۔ میݙے پیارے بھائی جناب شرافت عباس راکٹ صاحب، مولا زندگی دراز فرماوے، او میݙے پیارے بھائی حسنین صاحب، ݙوہاں دا ممنون ہاں، مشکور ہاں۔ اللہ تہاݙا بھلا کرے، زندگی تہاݙی ہووے، حیاتی ہووے تہاݙی۔ بکھر دے نال ہک جاہ ہے ٹبہ حبیب شاہ۔ بکھر دا ناں سݨا وے؟ چپ تاں ایویں کر ڳئے جیویں فرانس وچوں آئے ٻیٹھے ہو۔ ضلع بکھر، بکھر دے نال جاہ ہے ٹبہ حبیب شاہ۔ او ہن سید گدی دے مالک ہن۔ انہاں سیداں کرائے بی بی عالیہ پاک دا جشن۔ انہاں ذاکرو ڳل سݨو، جی بابا سݨاؤ۔ انہاں آکھیا جیڑھا مولا دا ذاکر بی بی پاک دا قصیدہ مٹھا، سریلا، نرالا، پیارا پڑھسی، ایݙا وݙا تاج بݨوا کے اساں رکھا ہویا۔ ایݙا وݙا تاج۔ چنڳا قصیدہ پڑھے، ذاکر آوے، تاج پاوے تے گھر جاوے۔ توجہ! سوہݨے ٹائم دی بہت خوبصورت مجلس میں جناب دے گوش گزار کراں۔ خیر، مولا دے بہترین مداح پہنچ ڳئے۔ بھائی جان، مولا دے بہترین ذاکر پہنچ ڳئے۔ بڑے بڑے قصیدے لکھے، اسے لیکے لوکے مار کے تے پہنچ ڳئے۔ لالا قصیدہ ہو ڳیا شروع۔ لالا قصیدہ ٹردا آیا، مجمع ٹردا آیا، قصیدہ ٹردا آیا، مجمع ٹردا آیا۔ ایہو جہیاں ݙو سطراں لکھیاں ڳئیاں، سیداں توں گدیاں چھٹ ڳئیاں۔ میݙے کول آ کے آہدن، نیٹ تے موجود ہے، جگ صاحب ہور کی پڑھسو؟ بہت بڑے عالم، بہت بڑے مفتی، میݙے پسندیدہ خطیب، نہایت ہی واجب الاحترام جناب عابد حسین مفتی صاحب دی آمد تے خوبصورت، ہاں حیدری سائیں دی آمد تے خوبصورت صلوات، اتھاں کر کے صلوات بولو۔ خیر ہو۔ ختم بھائی، قصیدہ شروع۔ اے قصیدہ شروع کریندا پیاں۔ سائیں قصیدہ شروع کریندا پیاں۔ سر قصیدہ شروع۔ او قصیدہ میں پڑھا تے سیداں توں گدیاں چھٹ ڳئیاں۔ اے ٹبہ حبیب شاہ آلے، سید گدی دے مالک۔ ہاں، بکھر، شاباش، زندہ باد۔ کمال ہے بھائی۔ او آ کے آہدن، جگ صاحب، میں کہ جی صاحب، انہاں کہ توں ہور کی پڑھسیں؟ میں کہ کیوں؟ آ کے بس کر۔ میں کہ ہݨ کے کرنا؟ انہاں کہ تاج پا تے ونڄ کروڑ۔ اوئے بکھر آلے میکوں ایں قصیدے تے تاج پواوݨ، تساں دعا ہی نہ کرو۔ دعا کرو تاں قصیدہ تہاکوں سݨاواں چا بھائی۔ ہائے ماݨ ودھایا دھی حیدر دی، دھی حیدر دی، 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 دین بچایا دھی حیدر دی۔ جیڑھا ٻولے شام دا زوار بݨے، جیڑھا نعرہ مریسی زواری کریسی، ہکو دفعہ نعرہ حیدری۔ ہاں، میں نہ پڑھا ہو، ماݨ ودھایا دھی حیدر دی، ماݨ ودھایا۔ ٻولو بابا، ماݨ ودھایا دھی حیدر دی، دین بچایا دھی حیدر دی۔ مفتی صاحب، جݙاں اپݨے نہ ٻولن، غیر ٻولن۔ جݙاں اپݨے ایں کر کے ٻیٹھے رہون، معلوم تھیندے کوئی ٻلہا ڳئے تے ولا چا ویسی۔ ہیں، جݙاں اپݨے نہ ٻولن، غیر ٻولیندے۔ انہاں کوں آکھو پورا پورا، ہاں بھائی، نعرہ حیدری۔ تساں سارے دے سارے میرے اپݨے ٻیٹھے وے۔ اڄاں تاں آغاز مجلس ہے، ایݙی گرمی وی کونی ودی، گرمی ودھ ونڄے، جنت ورگا بارگاہ ہے، پکھے چلے ہوئے ہن۔ آؤ سر چاؤ ݙکھائے میرے پاسے۔ اے ملتان دے نال ہک جگہ ہے کبیر آلا۔ میں قصیدہ شروع کیتے لالا یاسر بھائی، اتھوں ہک بندہ کھڑا تھئے نا، اے اتھوں۔ آہدے جگ صاحب، میں شاعر ہاں۔ میں کہ جی۔ میں گوندل تھینا۔ میں کہ جی۔ آہدے تئیں سطراں لکھے؟ میں کہ جی۔ میں ارجنٹ لکھے؟ میں کہ جی۔ اوں آکھے پڑھ گھنسو؟ میں کہ جی۔ جی، اوں آکھے ارجنٹ میں لکھے؟ میں کہ یار توں لکھ سڳدیں، میں ایݙا مکا ہویاں، میں پڑھ ہی نہ سڳدا۔ تھوڑے جئے سجاگ تھیوو تے سر چاؤ، ہکو دفعہ میرے ݙیکھو، انہاں اچانک سطراں لکھیاں، میں اچانک پڑھیاں تے ماحول بݨ ڳیا۔ اللہ جیندے ہتھ بلند تھیون، او مسافر شام دا زوار بݨے، جیڑھا ٻولے زوار بݨے، جیڑھا نہ ٻولے 5 مہینے لیٹ ہو ونڄے۔ انہاں سطراں لکھیاں تے میں پڑھیاں تے مل پئے ڳئے، سݨا بھائی۔ نام حسین دا جیندا راہسی، نام حسین دا زندہ راہسی، انج رنگ لایا دھی حیدر دی۔ جیڑھا ٻولیسی زواری کریسی، ہک دفعہ ہتھ بلند کرو، حیدری۔ بڑی بڑی مہربانی۔ سر زندہ باد۔ کیسی روحانیت والی مجلس، کیسے روحانیت والے لوگ۔ پورے مجمع سلوٹ، سر سلوٹ، زندہ باد، پورا مجمع زندہ باد۔ ہݨ سائیں، ہݨ پتہ کہ پورے دا پورا مجمع ہکو دفعہ میݙو ݙیکھے تے بی بی دے ناں تے ݙیکھے نا، تاں میں سطر تیرے متھے تے وی لکھداں، تیرے دل تے وی لکھداں۔ میں اوہا سطر ہݨ میݙے سامݨے، ایݙے خوش نصیب ہی وے، او سطر اوہا میݙے سامݨے آ ڳئے، جیں سطر توں نہ میکوں تاج پوایا بکھر آلا۔ لالا ایویں ٻیٹھی جا تے مجمع والے پاسے ݙیکھ، میکوں بندہ ݙسیں جیڑھا جیندا ٻیٹھا تے جڳ دے سامݨے تے ٻولے نہیں۔ میں اوہا سطر پڑھݨا چاہنا جیندے توں نہ تاج پوایا، انہاں تاج پوائے، چلو تیݙے ہتھ تاں کھڑے تھی ونڄن۔ اللہ جیندے ہتھ بلند تھئے، انہاں ہتھاں تے فالج نہ پوے۔ غازی دی قسم ہے، پورا پنڈال کھلو کے ٻولے لالا، انہاں دی داد تھوڑی ہے تے ڳل وݙی ہے۔ آؤ سر چاؤ، میں اوہا سطر ایوارڈ والی پڑھݨا چاہنا، سݨا بھائی۔ جرات ویکھو قاتل دے گھر، جرات ویکھو قاتل دے گھر، علم لوایا دھی۔ ہتھ کھڑا کرو ہاں شیعہ، ہتھ کھڑا کرے، حیدر، حیدر۔ زندگی ہو جی۔ بڑی ماری مہربانی۔ جرات ویکھو قاتل دے گھر علم لوایا۔ ہائے ہائے۔ جرات ویکھو قاتل دے گھر علم لوایا۔ آکھو دھی حیدر دی۔ جرات ویکھو قاتل دے گھر علم لوایا۔ بابا علم لوایا۔ تساں نہیں ݙٹھا۔ ایں کاکے ہک اشارہ کیتا ہے۔ آہدے قبلہ میݙی سطر تاں پڑھو۔ ہݨ سطراں مجمع ڳیا کھڑے اتھاں۔ تے 70 تیری میں پارت ݙینا تے مجمع نہ ٻولا، چھوڑی میں تیکوں اتھائیں ویساں۔ ٹھیک ہے جی، ہاں کیویں بݨنا؟ آؤ مفتی صاحب، گواہ رہوے، میں تاں آہداں 70 نہ پڑھا۔ جی، لالا حسنین وی آہدے پڑھو، بھائی شرافت عباس وی آہدن پڑھو، مفتی صاحب وی آہدن ہاں ہاں پڑھو۔ اے کاکا آپ اپݨی 70 لکھیسی، آہدے پڑھداں۔ میں میرا پتر ڳل سݨ، پکی ڳالھ وی، مجمع جی کراں۔ ہائے، لالا حسنین آہدے مولا دا تازہ زوار ہے، اتنا اثر ہی نہ ہوسی جو مجمع نہ ٻولیسی۔ میں تاں آہداں شالا ٻولے، ٻولے تے بھاویں نہ ٻولے، ایندی اپݨی ذمہ واری ہن۔ آؤ سر چا میݙے پر بے شک نہ ٻولو، کنڈ چا کرو۔ آپ آہدے تے اپݨی فرمائشی پڑھ، ٻولو تے بھاویں نہ ٻولو، سݨا بھائی۔ سرور کوں عمران ہا پالا، سرور کوں عمران ہا پالا، اکبر پالا، دھی حیدر کے۔ ہتھ اچا چا کرو، اچا چا کرو، اچا سارے، حیدر۔ او میں صدقے۔ اے عالیہ بی بی دی نیاز میرے بھائی ݙتی۔ اے بی بی عالیہ پاک دی نیاز، مسافر شام دی نیاز ہے۔ اے میں صدقے لالا۔ مولا زندگی دراز فرماوے۔ مولا دے ذاکراں نے نیاز ݙے ݙتی ہے۔ کبڑیندے سارے مومن ٻیٹھن۔ بھائی ہک آہدے میں ݙیواں، ٻیا آہدے میں ݙیواں، کوئی آہدے پہل کرے، پہل ہی تھی ڳئی وی۔ بسم اللہ کرنا جی۔ بڑی بڑی مہربانی، شکریہ۔ جھولی چا کے دعا کریندا پیاں۔ بی بی پاک تہاݙے سب مقرر کراں۔ نیاز واسطے تاں نہیں کیتا ہوئے تاں نہیں کیتا۔ مقرر واسطے تاں سارے جڑے ٻیٹھے ہوئے۔ ولا پڑھ بھائی۔ سرور کوں عمران ہا پالا، سرور کوں عمران ہا پالا، اکبر پالا، دھی حیدر۔ غازی عباس، غازی عباس دے علم تے میں ہتھ رکھا ہے۔ پورے مجمع ݙٹھا ہے۔ ٻولو نعرہ حیدری۔ پورے مجمع ݙٹھا ہے۔ میں غازی عباس دے علم تے ہتھ رکھا ہے۔ علم تے ہتھ رکھ کے وت آہدا پیاں۔ اے جیڑھی 70 پڑھدا پیاں، میں ٻہوں گھٹ پڑھداں، بالکل ہݨ تاں پڑھنی وی کوئی نہیں، کیونکہ 17 چنڳیاں پڑھیاں سی۔ ہݨ میں کوڑیج ڳیاں، کے خیال ہے جی؟ اوں 70 پڑھے تاں کم از کم 3500 روپیہ آوے، میں 70 پڑھاں تاں میکوں داد ہی نہ ملے، اے تاں ہو نہیں سڳدا۔ آؤ سر چاؤ، عباس دی قسم ہے، غازی دا نوکر دے بندے نال ناہید عباس جڳ ہم کلام ہے۔ میں 70 غازی عباس دی تیرے حوالے کریندا پیاں، سݨا بھائی۔ غازی ٹر ڳئے سوہݨیاں ٹوراں، غازی ٹر ڳئے سوہݨیاں ٹوراں، ٹرݨ سکھایا دھی حیدر کے۔ بڑی بڑی مہربانی۔ 13 ذی الحج۔ 13 ذی الحج اڈا لوہاراں والا بستی حجاݨی، حجاݨہ بہت بڑی مجلس ہو رہی ہے۔ میں ناچیز بھی شامل ہوساں، بانی دی حیثیت وچ حاضر ہوساں۔ ملک پاکستان دے بہت بڑے بڑے ذاکر آ رہے ہیں۔ سارے ٹائم نال آسو، بھاویں چار چار دفعہ لنگر کرو، نو ٹینشن۔ کہ ہے چاچا محمد بخش زندہ باد، ہر بانی زندہ باد، پورا مجمع زندہ باد۔ ماں حسین دی تہاݙی زندگی دراز فرماوے، ہمیشہ تہاݙی خیر ہووے۔ میں قصیداں واسطے نہیں آیا۔ او بی بی آئیاں ٻیٹھی ہن، انہاں دے وچ اصغر دی ماں ٻیٹھی ہے۔ اتھاں بانی میکوں ملے، آہدے کوئی شے نہ پڑھیں، ہکا لوری پڑھیں۔ میں آکھیا اتھاں مجلساں لوری دیاں میں ڈھیر پڑھ ڳئی ہاں۔ آہدے ساݙی جو حسرت ہے، اللہ دا ناں ہے لوری پڑھیں۔ میکوں ویلا نہیں بھلدا، اسلام آباد میں لوری پڑھی تے دیواراں چوں پاݨی آیا ہے۔ ݙو بھرا ہن، ݙوہاں دی اولاد کونے، ہک آہدا ساکوں حسین دی 4 سالاں دی ٻڈھڑی دھی سݨا۔ ساکوں ݙسا ٻڈھڑی کیویں تھئی، ساکوں ݙسا اوندے در کیویں لتھے، ساکوں ݙسا کیوں آہدی ہئی جو شامیاں دے ہتھ بھارے ہن، ساکوں ݙسا نہ سڄے سم سڳدی ہے نہ کھٻے سم سڳدی، وت ستی کیویں؟ ٻیا بھرا آہدے نہیں نہیں ناہید عباس، حسین دی دھی وت چا سݨاویں، اڄ ساکوں لوری سݨوا۔ میں آکھیا لوری کیوں سݨدیں؟ رو کے آہدے جیڑھا تیکوں فرمائش کریندا کھڑے، نہ ایندا کوئی پتر ہے نہ ایندی کوئی دھی ہے۔ نہ میݙا کوئی پتر ہے، نہ میݙی کوئی دھی ہے، نہ ہی دا بس۔ اساں اے نہ آہدے ساکوں پتر منگ ݙے، چلو دھی منگ ݙے، ساݙے جنازے تے رو پوسی۔ میں صدقے تھی ونڄاں، کرو نا۔ تیرے بھائی واسطے دعا، دعا قبول ہے۔ ہک دعا قبول ہے تے تیرے بھائی دی دعا ہے۔ مسلم عقیل کوں اللہ حیاتی والا بیٹا ݙیسی۔ حضرات، میں لمبا نہیں پڑھݨا، 5 منٹ میں باقی پڑھݨا ہے۔ بھراواں دا ممنون ہاں، ممبر ݙیواں۔ جیڑھا جیڑھا بندہ بے اولاد ٻیٹھا ہے، 40 ݙیہاڑاں پتر کوں سݙے محمد، 10ویں آلی ݙیہاڑ ݙودھ دی سبیل چلاوے۔ چھوٹے چھوٹے ٻالاں کوں آکھو، انہاں سارے راہ وینداں کوں ݙودھ پلاؤ۔ اے عمل ضرور کرݨا ہے۔ ہر نماز دے بعد ست دفعہ یا حمید دی تسبیح پڑھی کر۔ جی بسم اللہ کراں تے تیکوں اللہ ٻچڑا ݙے ݙیسی۔ تہاݙے وچ کوئی ہے اڄ روح نال مجلس سݨے؟ پڑھݨا میں 5 منٹ تے پڑھݨی میں لوری ہے۔ خیر، انہاں بھراواں آکھا، ساکوں لوری سݨوا۔ میں انوں لوری، میکوں کیا پتہ سئیں اکھویندے کھڑن۔ لالا وݙا، میں لوری شروع کیتی ہے، میݙے پچھے لکھا کھڑا غریب حسین دا ناں۔ جیویں اے نہیں لکھا کھڑا، بالکل ایویں ناں لکھا ہویا، سرخ رنگ اچ لکھا ہویا ہے، بارگاہ ایویں بڑا سوہݨا جیہاں ہئی۔ خیر، میں لوری شروع کیتی، او تاں اچانک نا پاݨی جاری ہویا نا۔ تساں حاضر کونی وے ٻیٹھے، میکوں پتہ ہے۔ پورے دا پورا مجمع خیالی طور تے کربلا ڄل، متاں زندگی دی آخری مجلس ہووی۔ میں کوئی لمبا پڑھݨا ہے، تھوڑی جی توجہ چا کر، میں صدقے تھی ونڄاں، قربان تھی ونڄاں۔ او امام حسین دے ناں چوں پاݨی جاری ہو ڳیا۔ میݙے ہݨ تاں لالا بھائی منتظر ٻیٹھن نا، اسے جگہ تے پنڈی دا ہک ناظم ممبر ہے، سبزواری لالا۔ سبزواری میکوں لالا منع کیتا، آہدے بس کر دو، بس کر دو۔ میں انہاں تے غصہ ہو ڳیا، ناراض ہو ڳیا۔ میں کہ یار میکوں پڑھݨ دے۔ انج آنسو پونجھ کے، انج انج کر کے آہدے، تسی کی پڑھسو؟ میں کہ کیوں؟ ویکھ کے آہدے پچھاں تاں ݙیکھ۔ میں پچھاں ݙٹھے، او تاں سارا معجزہ ہویا کھڑا ہے۔ ایں دیوار نال پاݨی ہے، ایں دیوار نال پاݨی، نیٹ تے موجود ہے۔ اے مکمل معجزہ ہݨ وی موجود ہے۔ لکھو نا لوری شہزادہ علی اصغر، او مکمل آ ویسی نا۔ میݙے ہک پورے مجمع تے سوال ہے، گرمی ضرور ہے، کربلا توں ڈھیر کوئی نہیں۔ تیݙے تے سوال، تیݙے تے ہجھ نہ کراں تاں ٻیا میں کیندیاں منتاں کراں۔ علی اصغر دی لوری تے دیوار رو پووے۔ تساں جیڑھے ٻیٹھے وے ہک دفعہ ہائے نہ کرو۔ آؤ، جتنے جوان ٻیٹھے وے، ہکو دفعہ اپݨی ہائے اس جنازے تک پہنچاؤ تاں تہاکوں لوری سݨا ݙیواں۔ مکیندا پیاں، چھڑیندا پیاں، بڑا ݙکھ جوان ہے۔ اللہ سئیں دے دین کیتے آیا مظلوم کربلا، کربلا چ لوٹی پئے ڳئی۔ اللہ سئیں دے دین کیتے۔ اللہ بھلا کری، زندگی دراز ہووی، توں سوہݨا ٻیٹھا رونا ہے، جیویں حسین رنا ہے، ایویں کوئی نہیں رنا۔ حسین رووے، منݨ والے کیویں نہ روون۔ 10ویں دا ݙینہہ ہے، غریب حسین رو رو کے ودا آہدے، میݙا سوہݨا اللہ پتراں باجھ نبھ ویسی، شالا بچ پووے لا الہ، کربلا چ لوٹ۔ ہاں، رووݨ، رووݨ، اللہ مان، اللہ مان، اللہ مان، اللہ مان، پتراں باجھ نبھ ویسی، شالا بچ پووے لا الہ، کربلا چ لوٹ پئے ڳئی۔ ہائے ہائے، پتراں باجھ نبھ ویسی، شالا بچ پووے لا الہ، کربلا۔ میݙیاں ماواں، میݙیاں بھیݨاں، میݙیاں مرشدادیاں، میکوں بانی آکھے لوری پڑھ۔ میں لوری شروع کیتی کھلوتاں۔ میݙی جرات نہیں جو میں تہاݙے آلے پاسے ݙیکھاں۔ اتھاں وݙیاں وݙیاں ہستیاں آئیاں ہوئیاں۔ میݙی طاقت نہیں جو میں تہاݙے آلے پاسے ݙیکھاں، پر میݙے ہتھ ٻدھے تہاکوں نظر آندے پئے ہوسن۔ مہربانی کرے جے تئیں علی اصغر دی لوری نہ مکے، کہیں ماء دی جھولی دے وچ کوئی 6 مہینے دا پتر ہووے، مہربانی کرے اپݨے پتر نوں ٹھنڈا پاݨی نہ پلائے۔ متاں کہیں دے پاسے دے نال بی بی رباب روندی ٻیٹھی ہووے۔ جیڑھے ویلے تینوں پتر چایا ݙیہدی ہے، بی بی ݙکھے ݙکھے ویݨ کریندی ہے۔ رو رو کے آہدی ہے، وݨ مائی آئی، اپݨا پتر میکوں ݙے، میں چیندی ہاں، میں کھݙیندی ہاں، توں میݙے اصغر نوں رولائے، میݙا بے جرم مارائے۔ یار کیا بات ہے، کیسی روحانیت ہے۔ اے تاں نکے نکے ٻال ہی رو پئن۔ ہر عزادار روندا پئے، ساریاں دا بھلا ہووے۔ لالا شرافت، مجلس جیڑھے شام ویلے مک ویسی نا، اے سارے مومن اپݨے گھر ویسن، پکھاں دے اڳوں ٻہہ کے، اے سی روم اچ ٻہہ کے آکھسن، میں جیہاں کوئی شیعہ ہے؟ میں وݙا شیعہ، میں منینداں، تساں وݙے مومن ہو، میں تسلیم کرینداں، مولا دی قسم ہے، تساں وݙے شیعہ ہو، توں جو ایݙا وݙا شیعہ ہیں، میں تساں سارے مومنین سنی شیعہ بھراواں کولوں علی اصغر دے ناں دی ہائے منگداں، میکوں ہائے ݙینا ہے؟ ہائے ݙیندے ہو؟ ہائے نہیں وے ݙیندے؟ منگی تاں میں ہائے، اصغر دے ناں دا پاݨی تاں نہیں منگی۔ میں ہائے منگی ہے، جیڑھا ہائے ݙیوے نکا جیہاں ہتھ اچا کرے۔ جیڑھا ہائے ݙیوے ہتھ اچا کرے۔ چلو، اچھا، بسم اللہ، اے لالا، اے تاں سارا مجمع آہدے حسنین بھرا۔ جی بسم اللہ، اے لالا، اے سارا مجمع آہدے ہائے ݙیسوں۔ ہائے وݙی ݙیویں تاں منبر دی قسم ہے، تیکوں جملے وݙا سݨاوݨا چاہنداں۔ ݙاہویں دا ݙینہہ ہئی، ظلم دا مینہ ہئی، مجلس دی قسم ہے، قاتل 36 سالاں دا ہئی، مقتول 6 مہینے دا۔ ہتھ نہ ودھ میری مجال ہے، قاتل شراب پیتا ہویا ہا، مقتول ترے ݙینہاں دا تسا ہئی، آہدے پاݨی ݙے۔ اوں ویلے روسو جݙاں مجلس مک ویسی یار۔ اللہ مان، اللہ مان، شو حوصلہ میرا پتر، حوصلہ میرے بچے۔ یار کیا بات ہے بھائی۔ الحمدللہ بڑی سوہݨی مجلس ہو ڳئی۔ میں نیڑے لڳ ڳیاں لالا، بالکل قریب آ ڳیا مفتی صاحب۔ حرملے تے لعنت، لعنت نہیں وے کریندے۔ حرملے تے لعنت۔ میݙے تے سوال کرو ناہید عباس، ایݙی سوہݨی مجلس پڑھ کے بݨی مجلس اچ تے مجلس دی فکر نہیں کیتی تے حرملے تے لعنت چا کیتی ہے۔ لالا شرافت میرے وس کوئی نہیں۔ وگرنہ ساری ݙیہاڑ میں منبر تے کھلو کے مجلس نہ پڑھاں تے حرملے تے لعنت کریندا رہواں۔ کیوں لعنت کریندا رہواں؟ اے ایݙا سنگ دل اے، اے او ظالم اے، اے او تیر چایا اے، جیڑھا جنگل وچ حیواناں کوں مریندا ہے۔ تیر چایا اے، کمان اچ پایا اے، چھک ݙتی اے، تیر ڈھے پئے۔ وت چایا اے، وت ڈھٹھے، میݙو ݙیکھ جیڑھا رنا کھڑا نہیں۔ جیڑھے ویلے ݙوجھے دفعہ تیر ڈھٹھے، عمر صاحب ݙیکھ کے آہدے، نئیں جو مریندا، اڳوں کوئی عباس ہے۔ ہݨ رنے ہو، ہݨ رنے ہو۔ آہدے تساں بے غیرت ہو ڳئے ہو، توں آہدے تیر مار۔ آہدے جݙاں تیر کوں چھک ݙینا ہووے، کالی قنات ہل ویندی ہے۔ رب ڄاݨے ماں ہے یا بھیݨ ہے، جیڑھی قرآن نکا نکا کے آہدی ہے، منگا تاں پاݨی ہے۔ اللہ مان۔ اللہ حیاتی والا ٻچڑا ݙیسی، بسم اللہ۔ شاباش میرا ویر ہݨ۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ بڑی روحانیت والی مجلس۔ حوصلے نال آخری ویݨ، ݙکھا ویݨ۔ تہاݙے وچ کوئی بندہ علامہ ناصر عباس ملتان والے نوں ڄاݨدن؟ حضرات، تہاݙے وچ کوئی شیعہ بندہ علامہ ناصر عباس ملتان والے دا ناں سݨیا ہوئے؟ سارے مجمع سݨیا ہوئے؟ اوندا جملہ علامہ صاحب، مفتی صاحب میرے سامݨے آ ڳئے۔ میکوں موت آ ونڄے ہا تاں اوندا جملہ میں نہ پڑھاں۔ میݙے سامݨے 1001 مجلس کھلوتی ہے، جملے دے بعد مک ڳئی ہے۔ اڄ مجلس مکاوݨ نہ آیا، او ذری کھڑی ہئی۔ میں تیݙی ہائے ذری تک پہنچاوݨ آیا۔ جی بسم اللہ کراں، کوئی دل دا مریض ہوئے تاں مجلس اچ اٹھی ونڄے یا اپݨے تے کنٹرول کرے۔ علماں دی قسم ہے لالا وݙا، ایں جملے دے بعد ہݨے مجلس دا معجزہ تھیندا ݙیکھ۔ جی بسم اللہ کراں، علامہ ناصر عباس ملتان، او پڑھدے رہندے ہن، شیعو، شالا نسل برباد تھیوے، حرمل کمینے دی۔ اس اوں ویلے تیر مارے، جیڑھے ویلے حسین علی اصغر دا منہ پیا چمدا ہا۔ ماتم۔ آؤ، اٹھی آؤ۔ حوصلہ کرو یار، حوصلہ کرو، گرمی ݙاڈھی ہے۔ ایں اوں ویلے مارے، جیڑھے ویلے غریب منہ پیا چمدا ہئی۔ اوئے بعد چ مارے ہا، زندگی دا اللہ مان۔ ہݨ میں لوری پڑھاں، ہݨ لوری پڑھاں۔ منبر دی قسم ہے، اے تاں معجزہ ہووݨ آلا ہے۔ آ وت ݙیکھ میݙے پاسے، بھاویں میں مر ونڄاں، تھکا ہویا ݙاڈھا، پر میں لالا لوری پڑھدا۔ اے علی اصغر، حسین کٹھے پتر نوں چا کے خیماں دے وچ گھن آئے۔ اوئے تساں تاں چپ کر ڳئے ہو، بی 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 رباب پتر کوں انج چائے، مڑ پتر دے منہ تے بی بی منہ رکھے، رو کے آہدے وے لال، ارمان دی تاں ایہا ڳل ہے، حسرت۔ ہائے تیکوں سہرا پویندی میں، تیݙے ٻال ہوندے تاں اصغر کھݙیندی میں۔ ہائے حسرت ہائے تیکوں سہرا پویندی میں، تیݙے ٻال۔ گرمی ݙاڈھی ہے، گرمی ݙاڈھی ہے، کوئی مر ویسی۔ رو رو کے آکھے وے لال، ارمان دی تاں ایہا ڳل ہے، حسرت۔ ہائے تیکوں سہرا پویندی میں، تیݙے ٻال ہوندے تاں اصغر کھݙیندی میں۔ ہائے ایہا ڳالھ جگر کوں کھا ڳئی، میݙے سارے ماݨ مکا ڳئی۔ لوری دی رت وچ مارا ہے، ہائے، میکوں اصغر ڈھیر پیارا ہے۔ اللہ امان، اللہ امان۔ اے تہاݙے ماتم ݙسیندن، ہو سڳدے کوئی معاوضہ ہو جاوے، جیڑھا ماحول بݨیا ہویا ہے۔ جی بابا، میں بسم اللہ کراں، غریب حسین قبر بݨائی ہے۔ آؤ میݙے پاسے ݙیکھائے، اے جھولا سمجھو یا جنازہ سمجھو، آ ڳئی ہے۔ جی بسم اللہ کراں، تھوڑی دیر دے بعد، ہک وین دے بعد ہو سڳدا ہے میں اس ٻچی کوں ولا سݙاواں تے تہاکوں لوری سݨواواں۔ اوکھا جے میں نے ہکو دفعہ میݙو ݙکھائے، غریب حسین قبر بݨائی، پتر کوں سمائس، انج پتر کوں سمائس۔ کربلا دی ݙاڈھی گرم زمین۔ پہلے پہلے پیراں تے ریت آ ڳئی، آکھو ہائے۔ پیراں تے ریت آ ڳئی، آکھو ہائے۔ پیراں تے ریت آ ڳئی، زانواں تے ریت آ ڳئی، سینے تے ریت آ ڳئی۔ یا شیعہ نہ سݙاویں یا ہائے کریں چا، سینے تے تاں غریب ریت ݙے گھدی ہے۔ جیڑھے ویلے علی اصغر دا چھوٹا جیہاں چہرہ بچا ہے، جیݙا وݙا صابرا حسین کنڈ چا کیتی ہے، آسمان دو ݙٹھا ہے، رو کے آہدے میݙا سوہݨا اللہ، میݙی غربت ݙیکھ اللہ، کیکوں سݙاواں میں، اصغر دے چہرے تے کیویں ریت پاواں میں، ہائے میݙی غربت ݙیکھ۔ ہائے، حوصلہ حسنین بھرا، میکوں کتھاں گھن آئے وے یار؟ جیڑھے ماتمی حلقے دے، ہتھ کھڑا کرو بھائی، حلقے دے ماتمی، اڄ میݙے نال وعدہ کر، جیویں حلقے اچ کھڑ کے ماتم کریندے ہو، اونجے ماتم کرو تاں سوال کرینداں، حسین نوں دفن کیتے، مسلماناں سمݨ ݙتا ہے؟ نہیں سمݨ ݙتا۔ مسلماناں کم کیڑھا کیتا ہے؟ نیزہ کوں چایا نے، اصغر ٻولیندے رہے، تے رباب دے ٻچڑے کوں ول ول مریندے رہے۔ ہائے، نیزہ کوں چایا نے۔ ٻچی کوں بھیڄو، او لوری ݙیوے تے میں لوری سݨاواں۔ جنہاں اٹھی کے ماتم کرݨا، منبر دی قسم ہے، قیامت دا ویلا آئی۔ جݙاں معصومہ لوری ݙتی ہے، ماتم کر کے آہدی ہے، جاڳ وے اصغر ویر۔ ماتم سارے، سارے۔ جھولا جھولا۔ حضرات، معصومہ دا بھرا ماریا ڳئے۔ موئے بھرا کوں بھیݨ لوری پئی، سارے ماتم کرو یار۔ آئیاں ونڈے دی ہئی ہمشی لو۔ بس سارا مجمع ماتم کرے، جیویں حلقے اچ ماتم کریندے، سارے مجمع دا حق بݨدا ہے، جاڳ وے اصغر۔ سارے، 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 سارے۔ جاڳ وے اصغر چوٹیاں والا، ماتم تیݙا مر ونڄی ہمشیر۔